کھسا مضبوط ہے۔ اساݙے وݙے جیڑھے نا، اے کھسے بہندے ہن، اے پائیدار چیز۔ ہݨ اتنا مہنگائی تھی ڳئی ہے، نہ نوجوان ایندے اچ کوئی شوق رکھیندے، نہ اڳوں چلدا پیا۔ ہݨ اتنا اے حکومت کوں ریکویسٹ کریندوں بھئی اے مہنگائی تے کنٹرول کرن، ساکوں مٹیریل سستا ملسی، اڳوں جتی چنڳی بݨسی، سستی بݨسی۔